مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. في هذا الدرس سأتكلم عن لا كونجيغيزون عموما، الصرف والتحويل عموما، كيف نستعمل الصرف والتحويل في التكلم باللغة الفرنسية لكي تستطيعوا التكلم باللغة الفرنسية بسهولة. والدرس سهل جدا. إذا هذا الدرس عبارة عن حوار باللغة الفرنسية مترجم للغة العربية. الدرس 67. إذا نصيحتي لكم لا تشاهدوا جميع فيديوهات القناة، بل شاهدوا برنامج تعلم الفرنسية للمستوى المتوسط وبرنامج تعلم الفرنسية للمبتدئين. إذا انزلوا أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، ستجدون برنامج تعلم الفرنسية للمبتدئين وبرنامج تعلم الفرنسية للمستوى المتوسط. ومن أراد مشاهدة الحوارات من الأول فليضغط على هذا الرابط، رابط الحوارات ستجده في خانة الوصف وفي خانة التعليق، رابط الحوارات، واضغط على الرابط وستشاهد جميع الحوارات. إذا سأبدأ الدرس على بركة الله. رانيا، oh Sad, tu sais que demain c'est le Black Friday. Oh Sad, tu sais que demain c'est le Black Friday. أي le vendredi noir أو الجمعة السوداء. رانيا، يا سعد، أو سعد، tu sais هل تعلم que demain أن غدا، يمكن أن نقول هل تعلم أو أتعلم أن غدا c'est le هو، نقول هو، ولكن هنا نقول هو يوم بلاك فرايداي، الجمعة السوداء. إذا بلاك فرايداي وهي باللغة الإنجليزية بلاك أسود أو نوار، فرايداي فوندغودي أو يوم الجمعة. إذا استعملنا هنا مثلا tu sais تعلم، tu sais تعلم، أضفنا هل تعلم لأننا وضعنا علامة الاستفهام point d'interrogation. إذا oh Sad, tu sais que demain c'est le Black Friday. إذا هنا نتكلم عن الفعل savoir، savoir au présent. إذا نقول je sais أعلم، tu sais تعلم، il sait يعلم. إذا il sait، je sais, tu sais, il sait. Nous savons, vous savez, ils savent. Nous savons, vous savez, ils savent. Je sais que demain أعلم أن غدا. Tu sais que demain تعلم أن غدا. Il sait que demain يعلم أن غدا. C'est le Black Friday. إذن هنا تكلمنا عن le présent. أيضا يمكن أن نقول علم في الماضي. إذن il sait سنضيف t عفوا، il sait فهي بالت، هنا تنتهي بs، je بs، tu بs، il بالت. سنتكلم أيضا عن الماضي le passé composé j'ai su، je suis علمت، je suis علمت que demain بأن غدا le Black Friday. Tu as su علمت، tu as su علمت. il a su علم. إذن j'ai su، tu as su، il a su، nous avons su، vous avez su، ils ont su. إذن j'ai, tu as, elle a، nous avons، vous avez، ils ont. C'est la conjugaison du verbe avoir au présent et l'auxiliaire avoir. Su, c'est le participe passé. Su, c'est le participe passé du verbe savoir، du verbe savoir. يمكن أيضا أن أتكلم عن المستقبل، أن أقول je serai أي سأعلم. إذن je serai سأعلم، tu seras
ستعلم. Il sera. سيعلم. Nous serons. سنعلم. Vous serez. ستعلمون. Ils seront. سيعلمون. إذن أضفت I و AS و A. إذن مثلا je serai que demain c'est le Black Friday. سأعلم أنه غدا le Black Friday. وأيضا tu seras ستعلم أنت. il sera سيعلم هو. ويمكن أن أتكلم عن الأمر أن أأمر. sache que demain c'est le Black Friday. اعلم أن غدا هو البلاك فرايداي. إذا sache اعلم. وأيضا sachant و sachez. sachez. إذا sache اعلم. إذا وضعنا sache هنا فهي تعني اعلم. sache que demain c'est le Black Friday. اعلم أن الأمر. هنا أتكلم عن الأمر. اعلم أن غدا هو le Black Friday. sachant que demain c'est le Black Friday. فلنعلم أن غدا هو le Black Friday. sachez que demain c'est le Black Friday. فلتعلموا أن غدا هو le Black Friday. إذن غانيا hey سعد tu sais que demain c'est le Black Friday. إذن سعد سيرد سعد le quoi le quoi le quoi le quoi. إذن سعد ماذا ماذا le quoi ماذا le quoi. إذن le quoi تعني ماذا. le quoi تعني ماذا. غانيا le Black Friday. غانيا الجمعة السوداء. إذن le Black Friday هي الجمعة السوداء. هي الجمعة التي يعرض فيها المتاجر السلع بتخفيضات مهمة. وانطلاقتها كانت من أمريكا. إذن غانيا le Black Friday الجمعة السوداء le Black Friday. سعد attends mais ça c'est de l'anglais. ce n'est pas du français. هذه الكلمة هي لغة إنجليزية ليست فرنسية أو ليست عربية. إذن سعد attends mais ça attends انتظر mais ça لكن هذه c'est de l'anglais هذه لغة إنجليزية de l'anglais. ce n'est pas du français. إنها ليست فرنسية. ce n'est pas du français. إنها ليست فرنسية. ce n'est pas du français. ce n'est pas. إذن attends mais ça c'est أو ce est de l'anglais. ce n'est pas de français. إذن c'est ترجمتها الحرفية هي هذا هو. و ce n'est pas ترجمتها الحرفية هي هذا ليس هو. إذن غانيا mais si le Black Friday c'est quand il y a des offres partout dans les magasins. mais si لكن نعم le Black Friday أي الجمعة السوداء c'est quand il y a des offres partout. إذن هناك c'est quand il y a des offres أي عروض partout في كل مكان dans les magasins في المتاجر في كل مكان في المتاجر. bon جيد. bref باختصار le truc أي الشيء أو الموضوع c'est quand on va faire des super offres. الشيء هو إننا سنقدم عروض رائعة super offres sur tous les produits على جميع sur tous les produits على جميع المنتجات. مثلا
de français avec Karim. منتجات de français avec Karim. Et en plus, بالإضافة أو بالإضافة. Et en plus, elles seront cumulables. أي elles seront cumulables avec les offres qui existent. إذن سأحاول أن أقدم لكم la conjugaison هنا بطريقة بسيطة جدا. حاولوا أن تتابعوا معي. إذن elle existe déjà et tout ça à partir du vendredi le 23 novembre jusqu'au Cyber Monday comme vous voulez. إذن سأحاول أن أكتب الترجمة وبعد ذلك سأقدم لكم الأفعال المصرفة. إذن رانيا ميسي لكن نعم le Black Friday الجمعة السوداء c'est quand أي هو عندما il y a des offres عندما تكون هناك عروض partout dans le magasin في كل مكان في المتاجر. Bon, bref, جيد. Bon, باختصار bref, باختصار. Le truc, الشيء, c'est qu'on va faire des super offres. هو أننا سنقدم qu'on va faire سنقدم عروضا des super offres. عروض رائعة. super رائع. إذن عروض super offre عروض رائعة. عروضا رائعة sur tous les produits على جميع منتجات de français facile أي الفرنسية مع كريم. et en plus بالإضافة elles seront cumulables. بالإضافة إلى ذلك elles seront cumulables avec les offres. سيتم دمجها مع العروض qui existe الموجودة déjà بالفعل. et tout ça وكل ذلك et tout ça à partir du vendredi 23 ابتداء من الجمعة vendredi 23 novembre أي نوفمبر أو نوفمبر jusqu'au إلى سيبر مونداي باللغة الإنجليزية سيبر مونداي comme vous voulez. سأقوم بترجمة سيبر مونداي كما تريدون. comme vous voulez كما تريدون. سيبر الاثنين أو سيبر مونداي وهو يوم يحتفل به الأمريكيون. أي شخص يعلم شيء عن هذا اليوم فليكتبوا في التعليق وجزاه الله خيرا لكي نستفيد جميعا. أنا أعلم أنه فقط يحتفل به الأمريكيون كThanksgiving. إذن كThanksgiving أي شكرا لعطائك. إذن هنا ما يهمنا هو كيف يمكن لرانيا أن تكتب أو أن تتكلم بهذه الطريقة باستعمال الأفعال. إذن هنا merci le Black Friday c'est quand il y a des offres partout dans les magasins. Bon bref, le truc c'est qu'on va faire des super offres. إذن on va faire يمكن أن نقول qu'il va faire أو يمكن أن نتكلم عن on va faire فقط. on va faire. إذن on va faire c'est la conjugaison du verbe faire. C'est la conjugaison du verbe faire au futur proche إلى المستقبل القريب. je vais faire سأفعل قريبا. tu vas faire ستفعل قريبا. إذن الآن سأقوم بتصريف الفعل faire إلى le futur proche. إذن الفعل faire
سنقوم بالتصريفه إلى le futur proche. Le futur proche أي المستقبل القريب. نقول je vais faire. نستعمل الفعل allez, je vais faire. سأقوم قريبا. سأفعل قريبا. Je vais faire des super offres. سأقوم قريبا بعروض رائعة. Je vais faire. Tu vas faire. Tu vas faire. ستقوم قريبا. Tu vas faire. Il va faire. سيقوم قريبا. Il va faire. Il va faire des super offres. أي سيقوم قريبا بعروض رائعة. إذن نقول أيضا nous allons faire des super offres. Vous allez faire des super offres. Ils vont faire des super offres. Nous allons faire des super offres. سنقوم بعروض رائعة. Nous allons faire des super offres. Vous allez faire des super offres. ستقومون بعروض رائعة. Ils vont faire des super offres. سيقومون بعروض رائعة. إذا تكلمنا عن الفعل faire au futur proche. وأيضا نقول on va faire des super offres. سنتكلم أيضا إذن عن elles seront cumulables. Elles seront cumulables. وهو الفعل être مصرف إلى le futur simple. إلى المستقبل القريب. إذن futur simple. Du verbe être نقول je serai, tu seras, il sera, je serai, tu seras, il sera, nous serons, vous serez, ils seront. إذن je serai سأكون. Je serai à la maison. سأكون في المنزل. Tu seras à la maison ستكون في المنزل. Il sera à la maison سيكون في المنزل. Nous serons à la maison سنكون في المنزل. Vous serez à la maison ستكون في المنزل. Ils seront à la maison سيكونون في المنزل. إذن تكلمنا عن الفعل être. Elles seront. هن سيكون. elles. جمع المؤنث السالم. Elles seront. إذن سعد سيقول oh quoi? Oh voilà. On comprend mieux comme ça. Il y a un truc que je ne comprends pas. On doit utiliser toujours des mots anglais. C'est au quoi? Oh voilà. Au quoi? Oh voilà. إذن سعد ماذا؟ au quoi? Oh voilà. Oh voilà. هذا كل شيء. On comprend mieux comme ça. On comprend. نحن نفهم. mieux. أفضل. comme ça. هكذا. Il y a un truc. هناك شيء que je ne comprends pas. لا أفهمه. ويمكن أن نقول الذي لا أفهمه. Pourquoi? لماذا? On doit utiliser. On doit يجب علينا. utiliser استخدام toujours دائما. إذن دائما يجب علينا دائما استخدام des mots anglais. الكلمات الإنجليزية. Oh quoi? Oh voilà. On comprend mieux comme ça. Il y a un truc que je ne comprends pas. Pourquoi on doit utiliser toujours des mots anglais? إذن هنا إذا قلنا je comprends أفهم. Je comprends أفهم. الفعل comprendre مصرف إلى الحاضر. Je ne comprends pas
لا أفهم. Je ne comprends pas. لا أفهم. إذن je comprends. C'est la conjugaison du verbe comprendre au présent. وإذا أردنا أن ننفي الجملة نقول je ne comprends pas. إذن الفعل comprendre au présent هو je comprends, tu comprends, il comprend ou elle comprend. إذن je comprends أفهم. Je comprends pourquoi on doit utiliser toujours des mots anglais. إذن je comprends أفهم. Tu comprends تفهم. Il comprend يفهم. إذن je ne comprends pas لا أفهم. Tu ne comprends pas لا تفهم. Il ne comprend pas لا يفهم. إذن au quoi? Oh voilà, on comprend mieux comme ça. Il y a un truc que je ne comprends pas. Pourquoi on doit utiliser toujours des mots anglais? Rania, mais c'est comme ça. Mais c'est comme ça. Ce n'est pas grave. Ce n'est pas grave. Mais c'est comme ça, ce n'est pas grave. Mais c'est comme ça, ce n'est pas grave. رانيا لكن الأمر هكذا. mais c'est comme ça. mais لكن c'est comme ça. الأمر هكذا. ce n'est pas grave. لا يهم. ce n'est pas grave. لا يهم. إذن ce n'est pas grave. mais c'est comme ça. mais لكن c'est comme ça. الأمر هكذا. إذن لا يهم. ce n'est pas grave. إذا مشاهدينا الكرام شكرا لكم على تتبعكم لهذا الفيديو، وأقول لكم مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. أقول لكم لا يجب أن تشاهدوا جميع فيديوهات القناة. على القناة 1300 درس، لا يجب أن تشاهدها جميعا، فقط شاهد مستواك. شاهد مثلا دروس تعلم اللغة الفرنسية للمبتدئين، وستجد هذه الدروس أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. شاهد فقط دروس مستواك. إذن حاول أن تتعلم القواعد والتحدث والتكلم، ثم الجمل، ثم مهارات النطق، ثم حاول أن تشاهد القصص بالترتيب، وأيضا الصرف والتحويل. وبعد ذلك حاول أن تشاهد فيديوهات برنامج تعلم الفرنسية للمستوى المتوسط. إذن هناك القواعد، وأيضا جمل، وأيضا التكلم والتحدث، وأيضا الحوارات. وهذا الدرس ضمن قائمة الحوارات. هذا الدرس ضمن قائمة الحوارات. حاول أن تشاهد جميع الحوارات وستستطيع التكلم باللغة الفرنسية إن شاء الله. وهناك أيضا قائمة للجمل، يمكنكم أن تتعلموا الجمل الأساسية في اللغة الفرنسية بالضغط على هذا الرابط. وحاولوا أن تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.